ڪيڏانهن ويو دڪان وارو بند پيو آهي ڀرت وٺڻ آيا آهين. اڙي يار نه پڇ ڪاشي حالت لڳي پئي آهي. ماڻهن جو دماغ ڪم ڇڏي ويو آهي جيڪو اچي مون وٽ ڪاوڙيو اچي. آئس ڏي 20 رپئي جي، 50 رپئي جي آئس ڏي، 100 رپئي جي آئس ڏي ۽ پوليس وارن کي الائي ڪنهن ٻڌايو ته هي آئس ٿو کپائي. ٻڌئي مرشد پوليس وارا مون کي کڻي آيا مون کي ٽي ڏينهن ڪٽين ٿو آئس کپائيندي. منهنجي منهن جي پيٽ توبهه ڪئي آئس کپان برف کپائيندو خدا کان برف کپائيندو آهيان. ايڏو ڪٽين ايڏو ڪٽين مون کي ڪورٽ ۾ پيش ڪين. ڪورٽ ۾ منهنجو خدا آئون آئس کپائيندو آهيان آئون آئس کپائيندو آهيان آئون آئس کپائيندو آهيان. پوء نيٺ منهنجو وڪيل الله حياتي ڏيس اهو چڱو هو. ان وڪيل چيو سائين هي برف کپائيندو آهي. باعزت بري ٿئي يا نه ٿي ته مون دڪان بند ڪري ڇڏي. سائين هاڻي هرو ڀرو جو جيڪو اچي آئس ڏي. ڏاڍا وڏا انگريز جا پٽ ٿيو ويٺا آهن. اڙي بابا برف پيو کپايان بيروزگاري لڳي پئي آهي. آهستي ٿو کپائي، آهستي ٿو کپائي، معاشري ۾ عزت ختم ٿي ويندي. ههڙي گرمي جي باهه ۾ ماڻهو جيڪو اچي مون کي يت ڏي خبر ڪو ڪو وجهه سوبر تو جهڙو اچي يا برف هجي جيڪو پڙهيل ڪونهي. باقي جيڪي چار اکر پڙهيل آهن ڳٽيا پٽ منهنجي ڳچي ۾ پئي آهس ڏي آهس ڏي جيڪي نتي اچي ڦوڙا ڦوڙا وري اهو به ٿيڙا نه آس ڏي آس مون چاچا ته چنبو هڻي ڏند اڳي ئي ڪونه اٿئي آس باس منهنجي آئي ڪونه پاڻ ختم ڪرا ڪوئلا کپايم هي دفعي. ٻڪرا ئي پر ڪوئلا به ماڻهو نٿا ڇڏين يار. جيڪو ڏي او نئون صاحب آيو آهي 200 روپيا ڪوئلا ڏي صاحب سيخون پچائي کائيندو. نه ڪوئلن مان بچيل 100 روپيا 200 ڏي صاحب سيخون ٿو پچائي ڪوئلن مان مٿ ڪڍيم. هي پويان باغ آهي نه ليمن جو انهن سان چوڪيداري ويٺو ڪريان. صحيح آهي نه؟ ٻڌاء.